سلام زخبركم تغطاتلتنا كمي زانحكم باركس نايت ساعة زي زينا حزلكم متيالله مجمرتا جن أرست زينا مغلتي مودان جيوبوليتيكاو زمدنا تاتقيح بحري إسرائيل أبقى عزازي تمتقاتن متقات تفتزم الله تبل أيرلاند قليتا بريزيدنت زيلنسكي كنات غازا أقلب عالم كاب يوكرين أزانا بيلو خبل تزاريو مرحقين نبر كاب زملوتا تتحزو نابيت مأسرتي تماليسو زبلو زينا تاتيزنا متناكم لنا سناي مكتتال زيلنسكي كنات غازا أغلب عالم كاب يوكرين أزانا بيلو خبل تزاريبو بريزيدنت يوكرين زيلنسكي إسرائيل أب غازا زكايدو توخينات أبلع يوكرين زنبرة تخرج سريعو كبل غليزو مسرت زيلنسكي أغلب عالم نمزنبال دليت روسيا نيرو أبز قرب أوان لعلوات وتدراو مكونات يوكرين أب توخينات كم زي تعوتتن بغلتي وغن وق خمزلون تأمينهم سرمت قاعت يوكرين نابدو بعوت كخونيو زبل تثبيت بسف حكوان تنبرة أمود داتاغن درجة باي تعوتن زيلنسكي أب توخينات زي معوات معراباوين يوكرين زهو حاجز داق مايك حاسبو ليهم زبل سقات له درو دخام بوغن دقفت يوكرين زخون هاجرات كرع جمير له كل هاجرات نيوكرين بزح جنزبنا أطوارن يهبا خمزلوا كسع معسكن حتى خربا خمس جمراون قاليتو مزت أساسيرو مينستري مكلا خالي يوكرين رستوم إماروف تمال سنبت بزعب قتلت وتعدرات يوكرين كاب مبل 228 برجيت كمرمرون عزيز الله عبتمت قعتي كندي وتعدرات كم استقتلوا قمتو كونت زيهابو بعربي بمسائل روسيا أبدباوي زابوروزي حيال وتعدرات يوكرين كم استقتلوا جن يفلت مع كانت زينا يوكرين أبزهاب أمت كعتي لعلى إسراء وتعدرات يوكرين كم استقتلوا حبيرنا لوا وتعدروا بيت عفت يوكرين أب كريمة أبزركب تكال مهنات مرخب روسيا مت قعد 5 فتسمون تمال سنبت أفليتو دباوش مت كريمة يوكرين أب كل تشحن 14 بروسيا تحوزا منستر مكلخار روسيا كابتوم استتكسو 15 ميسايلات 13 5 عقوتهم كنت أمنة حنتي مركب روسيا جن كم استقودت تأمينيو أبتي بريزيدنت كوميشن أوروبا بزحلف قدامنا بكيف زقبر وعدت زيلنسكي إذا أب غازا زكاير زلو كينات نتين يوكرين زو حب زنبر أغلبو خمز وسر قليتو وسيخ دما روسيا أغلبو عالم أبلع ليوكرين كداخم ويكزنقع كمتدلي قليتو زيلنسكي روسيا أم مقصر أير نايتو كينات عبلاتو مخانا بمئمان نزن ممكات هاجرو بأمريكا استسرحت AF-16 كتعطى كم زلوها قليتو زيلنسكي مسبوتين كالزرارب كام عربوين هاجرات سقطي قبر اللولو زبر رئيتو كلم من رخب بزهان نتقوى أبز وانزي حبرات أوروبا يخون مرحت أمريكا مس روسيا خزرارب سقطي قبر لين إلو مس روسيا مزرابن زي حسابي كبل واسيخو قليتو بوتين يوكرين أبز حلف أوان ترقا قامت أرمت قعت خمس فشلا قليتو منستر مكلخال سيرجي شونغو كيف بزح وتعدرو حاجز كتركبو كانت تنحت أبتو خيناتكن كتعوتاي كالتن كبل تزاربو إسرائيل أبقى أزازي تمتعطنا متقعت تفتزم الله تبل أيرلاند قليزة مغتل قداماي منستر قدايت وطن ريبابليك أيرلاند إسرائيل أوش متقازا تكايدو زلا متقعتي زي متعطنن كموناد لاي زي كونن مخانو قليزو ميكل مارتين تمالي قلام أم مخفت عمتا وعلا فيانا فيليو نزز قلتة أتمرحي أبتو زبازو سرزلو سقومتي مخنياتاو أيكونن بمبال بقلتف تخص دو كبل تاوعتو دقيما أغريبو انتوخنا أب أيرلاند زركب أمبسادر إسرائيل كسقوكي زبل ورا هزباو قمت مخانو قليزو عطوقات حماس بشوعة تقمت متقعت دحر مفتعمم إسرائيل تكايدو زلا متقعت سعبو أب قزا لعلي 9,000 سبات تقتيلهم أتي منستر أتي أبتو زباز زكايد زلو متقعتي مخنياتاو خمزي كون بمقلات مس قداماي منستر أيرلاند ليو وارادكار كمزي السماما حبيرو قداماي منستر أيرلاند اتمتقعتي درجة حنا مفداي قبل قليزو نيرو أب إسرائيل بزح قطع خمز نبرا نتصرو كوانتو خنا بناتي الرأيا نعغن نايتي أبلع الغازاز فتسام زلو دبداب مخنياتا يكونن إلو أتم خطل قداماي منستر قدايت وطأن نتهجر إسرائيل تقبرو زلا زي تمتعطني زبل أمنت علني أدلا أكونن سلزي نتأدلاي نتن تمتعطن زبل آمرن متكلات عالم لخوي سب أو حجزت سعرري زبل أمنت علن قبل واسيخو تزاربو بزحات هتساناتن بزحات نتوهات سيبلاتن هواتو ميسأن اللو بمبال إسرائيل نحماس كتتفقوا تزارن تهلوت أزغن بزين حسيات تقبرو خمزلا تغيسو قداماي منستر إسرائيل بنيامين نتنياهو بعربي أبزهاب مجلسي كلهم جوز تتحزو إسرائيلاوين كسب زفتحو مس حماس غزياو مقراص تخص خمزي هلو قاليتيو ميكال مارتين أقدستي حكمنا وقرب زركبو سبعو حاجز نبقازا نخاتو نمفقاد عمز بقلطف دو كبل بدقامي تصويعو واسيخون عالم لخاو بيت فرد قابن ات إسرائيل توسدو زلا سقومتتات كم قابن كوناتي قطر ديو أي قطرن كيوسن كم زقبا قاليتيو
مودان جيوبوليتيكاو زمدناتات قيح بحري عبزبلا رئيستي بناشنال اير انترس زوات وانوي مقلتي اتي بهيركولس زعينتن عبيت وتهدروين مقعزي نفرتي كاب امارات نام معروفة نفرتي بشوفتن بولين اثيوبيا ببزحة ازوارن لوجستيكن مملاس لوم زمزة حدش تريو يكونن مالت دحرو على بريتوريا كور حتر نايز عمت كلتشان اسران سلستن جميرو كاب ابودابي امارات بزي مقراص ناب اثيوبيا برراي كايدالو اتزعنا الدما ازوار تتكوستي اتكن سنكن لوجستيك كال مخانون يجمت زبانا زوبا قرنن افريكان قيح بحرن ابداغم مودان ابزر كبلهم مت سلمتايو ازناي نغرات وش متفارس بزحي وتمقلقل ابز خبابينا كغرمنا يبلون بلك امونغ هاغرات وش متفارسن قيح بحرن بقندو دما سعودن اماراتن كاب غزينا بغزينا بجيوبوليتيكاو قرقوس كاتوا نعزبنا لنا از دما بتسعود عرب بتصبب حوغا وش متفارس قديفا بغفح افدغا قيح بحري غفح ربحه ان مرغغاص نا جيوبوليتيكاو ربحه ان صطتا بوليسي سلازم عرريت رايو ازنا سعود عرب الرأيا نيرترا قدوا خلو نኢትዮጵያ ግን ጭንቀት ፈጥረላ እንተ ኮይኑ ኣብ ዘመናት ክትረኽቦ ዘይትኽእል ብልጭ ኢሉ ጥራይ ዝጠፍእ ዓብ ዕድል ከም መቁፀር ጥራይ ዝርአ ቀይሕ ባሕርን ዘለዎ ስትራቴጂካዊ ኣገዳስነት ርኢኻ ማእከል ግሎባላዊ ንግድን ቱሪዝምን ንምግባሩ ዝዓለመ ዕድል ስዑዲ ነዚ ርግኣትን ብልጽግናን ቀይሕ ባሕሪ ክትሓልምን ከላ እንተኽኢልካ ከተተሓልማ ጥራይ ኢኻ ትኽእል ቀይሕ ባሕሪ ዓንቢባ ወሽመጥ ፋርስ ክትጽልምት ምዃና ክሳብ ዝተፈልጠ ግን ኢማራት ቀጠር ከምኡን ኢራን ሰላም ሂበን ሰላም ከብላኻየን ኢልካ ዘይምሕሳብ ኢማራት ድማ ነዚያ ትገብር ዘላ ነመምሕዳር አብይ አሕመድ በዋጋ 10 ሚሊዮን ዶላር ካብ ምህናጽ ሓድሽ ቤተ መንግስቱን መናፈሽኡን ጀሚርካ ኩሉ መዳያው ሓገዝ ጌርካ ምጉልባት ብድሕሪኡ ንትልሚ ልምዓት ቀይሕ ባሕሪ ሓዊ ምውላዕ እዩ ኣብዚ 4 ኪሎ ነዚ ንቐርንን ንቀይሕ ባሕርን ዝለዓል ፖለቲካውን ጸጥታውን ሓይሊ ክህብ ዝኽእል ዳግመ ምውዳን ጂኦፖለቲካዊ ዝምድናታት ቀይሕ ባሕሪ ኒው ጂኦፖለቲካል ሪሌሽንስ ካሰብሎ ዝእግሞ ክንድሓርማ ዝኸውን ድንቁርና እንተሃልይዎ ጥራይ እዩ ስምምዕ ሰላም ኤርትራ ኢትዮጵያ 2018 በአዋጅ ሰላም አስመራ ጅዳ ይዝፍለጥ እዚ ክፍጸም ከሎ ስዑዲ በሓደ ወገን ናይ ቀይሕ ባሕሪ ገማግም ስዑዲ ሰላም ረኺቡ ክለምዕ ብወገን አፍሪካ ብፍላይ ድማ ዝያዳ መዋስንተ ኤርትራ በንጻሩ ብቕልውላው ክሕመስ እዚ ዝድለ ዘሎ ሽቶ ልምዓት ክውን ክኸውን ከም ዘይክእል ተረዲኣ ዝኣተወቶ ጉዳይ ድማ እዩ ስለዝኾነ ስዑዲ ከም መንጎኝነት ዝውዕል ነይራ ኢማራት ድማ ንውስን ዕላማ ክሳብ ምጥፋእ እቲ ብቐጥታን ዋሽንግተን እምበር ንወላ ሓደ ወገን ክጠቅም ዘይክእል ዝነበረ ህወሓት ክኸውን መሪቓ ወይ ኢንዶርስ ጌራ ጥራይ እቲ ጸጥታውን ልምዓታውን ወፍሪ ክውን ክኸውን እንተላይ ኣብ ዓረብ ፍሊክስ የመንን ዑማንን እውን ብተመሳሳሊ ርግኣት የድሊ ነይሩ እንተኾነ ኣብዚ ጉዳይ ኢማራት ምስ ኢራን ውዲታዊ ተልእኾ ብምፍጻም ንመቓልስታ ስዑዳ ኣግዲዓ ንየመን ኣብ ትሕቲ ብኢራን ዝድገፉ ሕቲ ከም ትወድቕ ጌራታ እዚ ናይ ወሽመጥ ፋርስ መልሕቕ ኣብ የመን ኣብ ዞባና ርግኣት ክህበና ኢልካ ዝሓስብ እንተሎ ንታሪክ ዘይፈልጥ ሰብ ጥራይ እዩ ወሽመጥ ፋርስ ይኹን ብዓንደ ርእሳ ኢማራት ብሓገዝ ዋሽንግተን ንዘመናት ንዞባ ቀርኒ አፍሪካ ኣብ ተመሳሳሊ ቅልውላው ክጸንሕ ብስልታዊ መዳይ ተሰርሐሉ መንበራ ብዙሕ ጭብጥታት ኣሎ ንኣብነት ዲፒ ወርልድ ዝተባህለ ኣብ ምህናጽ ወደባት ዝነጥፍ ብሰብ መዚ ንጉሳውያን ቤተሰብ ኢማራት ዝውነን ኩባንያ ሙስሊ ፕሮጀክትታት ፕሮጀክት ኤሌፋንት እንዳተለመ የልማዓካ ኣለኹ እንዳበለ ዘጥፍእ መጋበርያ ኮይኑ ጸኒሑ ንጅቡቲ ዝገበራ ንዓመታት መስርሕ ህንጸት ወደባታ ብምድንጓይ ኣይተውፍር ኣይተእቱ ጌርዋ በዚ ምኽንያት ድማ ጅቡቲ ኮንትራቱ ከቋርጽ ምግባር 600 ሚሊዮን ዶላር ብላዕሊ ካሕሳ ከፊላ ካብ ሃገራ ሰጊዋቶ በዚ ምኽንያት ያ ድማ ሎም ጅቡቲ መስዑዲ ጽጋዕጋዕ ክትብል ንዕዘባ ዘለና ምስ ኤርትራውን ዕረቕን ትብል ዘላ እዚ ዘሎ ሓድሽ ምዕባለታት ምውዳን ጂኦፖለቲካዊ ዝምድናታት ቀይሕ ባሕሪ እምበር ኣብ ዝበረኸ ደረጃ ይዝርከብ ካብ ኣስመራ ክሳብ ጅዳ አዲስ አበባ ክሳብ ዱባይ ተህራን ክሳብ ዓደን ደቡብ ዓረብ ወሽመጥ ዓደን ክሳብ ግርጭት እስራኤል ፍልስጤም ካይሮ ክሳብ ዲጋ አባይ ካርቱም ክሳብ አቡዳቢ አስመራ ክሳብ መቃድሾ ክሳብ ቱርኪ ተደመረ ጅቡቲ ምትፍናን ወታደራውያን ሓይልታት ጎባለል ዓለምና ወዘተ ኣዝዩ ዝተሓላለኸ ዝምድናታትን ፖለቲካውን ጸጥታውን ጉዳያት ንናይ መን ረብሓ ተቐየረ ከበይቲ ቅማርታት ዝስራሓሉ ዘሎ እዋን እዩ ከም ሃገራት ምዕራብ ኣሜሪካን ኤውሮጳን ድማ ነዚ ምዕባለታት ብኣንክሮ ዝከታተላን ብቁሉዕ ዘጣቁሳን ዘለዎ ሃገራት እየን ሃገራት ቀርንን ቀይሕ ባሕርን ድማ ነዚ ጂኦፖለቲካዊ ጥምጥም ብኸመይ ገጥሞ ኣብ ክንዲ ኣብ ዝተቐረበለን ዘይፈልጦ ናይ ቁማር ፀወታ ዝኣትዋ ባዕለተን ንህልው ኩነታት ዝመስል ዓበይቲ ፀወታታት ክህንድሳን ነዚ ናይ ዘመናት ዕድል ናብ ነባርን ህያውን ረብሓታትን ክቐይርኦ ካብ ልቆታ ዘረባሃጠው ቀጠ ወፅን መጀመርያ ሰላምን ጸጥታን ከባቢን ክሕልዋን ርግኣት ክፈጥራን ይግባእ
መራሕጊን ነበር ካብ ዘምለጦ ተታሒዙ ናብ ቤት ማእሰርቲ ተመሊሱ ወታደራዊ ገዛኢ ግን ነበር ሙሳዳዲስ ካማራ ብዕጡቃት ካብ ቤት ማእሰርቲ ኣምሊጡ ዝነበረ ኮይኑ ተታሒዙ ከም ዝተመልሰ ጠበቁ ገሊጹ እቲ ዕጡቅ ጉጅለት ማለ ቀዳም ንግሆ ኣብ ርእሲ ከተማ ኮናክሪን ዝርከብ ቤት ማእሰርቲ ብምውራር ካፒተን ካማራ ካልኦት ሰለስተ ሰባትን እዩ ከምልጡ ገይሩ ብዘይካ ካፒተን ካማራ ካልኦት ክልተ እሱራት እውን ተረኺቦም ኣለዉ ብደገፍቶም ተጨውዮም ድዮም ብድሌቶም ሓራ ወፂኦም ነይሮም ዛጊድ ንጹር ኣይኮነን ጠበቃ ካፒተን ካማራ ኣቀዲሙ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ መርሒ ነበር ኣብ ስርዓት ፍርዲ ጊኒ እምነት ስለ ዘለዎ ካብ ቤት ማእሰርቲ ካድም ፈጺሙ ከም ዘይፍትን ገሊጹ ነይሩ እቶም ውልቀ ሰባት ኣብ 2009 ኣብ ዝተኻየደ ናይ ተቃውሞ ሰልፊ ምስ ሞት ልዕሊ 150 ሰባት ምትእሰር ኣለዎም ብዝብል ክሲ ኣብ ከይዲ ፍርድዮም ነይሮም ሰበስልጣን ነቶም ዝሃደሙ ኣብ ዝሃድንሉ ዘሎ እዋን ዶባት እቲ ሃገር ተዓፅዮም ይርከቡ ሚኒስትሪ ፍትሒ ጊኒ ቻርልስ ኣልፎንስ ራይት ትማል ቀዳም ኣብ ሬድዮ ውሽጢ ሃገር ከም ዝሃደሙ ኣፍሊጡ ክንረኽቦም ኢና እቶም ዕጡቃት እውን ክሕተት እዮም ኢሉ ኣብ ኮናክሪ ኣብ ቅድመ ወጋሕታ ጀሚሩ ድምፂ ተኹስ ተሰሚዑ ማእከል እታ ከተማ ዝተኸበበ ኮይኑ ወታደራዊ መካይን እውን ኣብ ጎደናታት ተራእየን ሓደ ካብቶም ኣምሊጦም ዝነበሩ ከም ዝኾነ ዝተገልጸ ኮሎኔል ክላውድ ፒቪ ዝተባህለ ሚኒስተር መንግስቲ ነበር ኮይኑ ብ28 መስከረም 2009 ኣብ ስታድየም ኮናክሪ ኣብ ዝተፈጸመ ቅትለት ሰባት ተሳቲፉ ተባሂሉ ተኸሲሱ ወታደራት ኣብ ልዕሊ ኣንጻር እቲ ወታደራዊ ምሕደራ ተቃውሞኦም ዘስምዑ ዝነበሩ ሰባት መጥቃዕቲ ብምፍጻሞም ብውሕዱ 157 ሰባት ክሞቱ ከለዉ ብዓሰርተታት ዝቁጸራ ደቂ ኣንስትዮ ድማ ተዓሚፀን እየን ኮሎኔል ፒቪ ካፒተን ካማራ ብሰንከቲ ቅትለት ዝተኸሰሱ ካልኦት 9 ሰበስልጣን ነበርን ኩሎም ነቲ ኣብ ልዕሊኦም ዝቐረበ ክሲ ይነጽጉ ካፒተን ካማራ ሓላፊ ናይቶም ነቲ ገበናት ፈጺሞም ተባሂሎም ዝኸሰሱ ወታደራት ምንባሩ ተኸሲሱ ንነዊሕ እዋን ፕሬዝደንት እቲ ሃገር ኮይኑ ዝጸንሐ ላንሳና ኮንተ ኣብ 2008 ድሕሪ ምማቱ ስልጣን ዝሓዘት ካፒተን ኣብ ኮናክሪ ዘጋጠመ ቅትለት ፈተነ ቅትለትን ሲዕብዩ ካብ ስልጣኑ ተኣልዩ ብድሕሪኡ ድማ ካብቲ ሃገር ሃዲሙ እቲ ወዲ 59 ዓመት ካፒተን ኣብ መስከረም 2022 ፍርዲ ክቐርብ ቅድሚ ምምላሱ ኣብ ቡርኪና ፋሶ ይነብር ነይሩ ኣብዚ እዋን እዚ ግኒ ኣብ ትሕቲ ወታደራዊ ምሕደራ ትርከብ ሓንቲ ካብተን ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ዕለዋ መንግስቲ ዘካየዳ ኣብ ምዕራብን ማእከላይን ኣፍሪቃ ኣብ ዝርከብዋ ሓያሎ መግዛእቲ ፈረንሳ ዝነበራ ሃገራት እያ እምበርክስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜናዊ መሰናዶ ናብዚ ፍጸም ሓድሽ ዜናታት ንምክትታል ሳብስክራይብ ሼር ላይክ ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም ሰላም